አባይ እኮ እኛ ድንበር ውስጥ በእኛ ገንዘብ የሰው ውሃ ሳነካ ቀይ ባህርን እንዴት እንዳጣ ነው ከላይ ጀምረህ እንትኑን ስናየው ምን ያህል ሳፖታጅ እንደነበረ ታይዋለህ። እንግዲህ በነበረ ጊዜ ያልኩት ስለዚህ ነው ነበረ ብያወራለሁ። ከጥቂት ጊዜ በኋላ ደግሞ አለን ብለን የምናወራ ይመስለኛል በማየው ተስፋ። እኛ ከቀይ ባህር አሁን ባለንበት አሁን ከረንትሊ ባለው በ60 ኪሎ ሜትር ርቀት ላይ ባለንበት ሁኔታ የበይ ተመልካቹ ነው ቁጭ ብሎ ኢኮኖሚያችን ላይ ፈርደን ትውልድ ላይ ፈርደን መቀጠል አንችልም። የነገውን ትውልድ ማሰብ ካስፈለገ ቀይ ባህርን ማሰብ ግዴታ ነው። ለትውልድ ሰራለው የሚል ማን كم تري وزلهم زخا كابتن دينيرو ولا حيل بحري نيرو مچم كاكا مغابرون وصيون كابتا تشفيت اتيوم لاز نبرو غدغاد ناوصو مختا قبلعنا كابز جمهور حيال يوم غيرهم زلو زحجي قاي بحري زي خسرنا منقد زبل زربا تزربا قصال سلازخونه قصال كملسو لاي نخلينا بحفشا بحدا كونسبيرسي ويون بحدا دراما تسرحو كم استعلي يدمسل كم تمنطلم تبحر غيرهم يم دشطو وزلو تفلالي عينت بروباغانداوي حسابات ما يغبرلو حنت اقداسيت نطبق المصي على لنقنه زانت بزياده ما ابز حلفه انتاي زبل زربا مصي نيرو ازي بوغنا محراب تتغاغامي ابي نا بحر زخيد زلو كم صالكم يمن تانكنا تحزا يوين چارتر لال በታሪክ በጂኦግራፊ በኢኮኖሚ በዘር ደግሞ በኋላ አፋር ሶማሌ እናያለን። በዚህ ውስጥ ኢትዮጵያ ሌጂቲሜት ጥያቄ አላት የሚል ስምምነት ነበር። ከም ትሪዎ ዘለኹም እዚ ሓደ ካብቲ ኣብ ተደጋጋሚ ዝደግምዎ ዘለዉ ብታሪክ بجغرافي بإيكونومي بزر إثيوبيا نافت جبهري حتى اللواء ويون قبل زخونة حتى اللواء زبل زربا بتدقاقامي تم كادرتات ناتو نسو بعلو زبلو كادرتات ناتو دما بتدقاقامي زدقمو نقرن توليو هجي زيا زربا زيا ناب كل إثيوبيا نخالفا بزح فتينون ديو أب تقراي أي سرعتن أي تقبلون أي تقراي أب أمحرا أي سرعتن أب أوروميا تريفانيرا قالت بلصقنا نايت اورومو نتو كونتات بل كبلص ان هنيرو حنت ጉዳይ ድማ መጽ ያላ አብዚያ ስምራጅ አሰብ የኤሪትሪያ አካል እንደሆነ ኢትዮጵያ ተቀብላ ፈርማ ነው የሰጠችው። አሁን ያንን ጥያቄ እንደገና መልሰን እናነሳለን ከዚያ በኋላ አሰብን እንይዛለን ብለው ሲሉ አንድም ኮሎኒ ያሰመረውን መስመር እንቃወማለን ማለት ነው። ያንን መስመር ደግሞ ምኒልክ እንደፈረሙ ሰምተናል ማለት ነው። 60 ኪሎ ሜትር ወደ ውስጥ ገብተው እስከ ታች እስከ ጅቡቲ ድረስ ያለውን ቦታ ለጣሊያን ሰጥተዋል። ያንን ነው እንደገና መውሰድ አለብን ነው ጥያቄው። ሁለተኛው ጥያቄ የሚነሳው ኢትዮጵያ የኤሪትሪያን የራስን ዕድል በራስ የመወሰን መብት አክብራ አሰብን ስትሰጥ ያንን መስጠት አልነበረባትም ነው ጥያቄው። ኦር እዚ ናይ OLA ናይ ኦሮሞ ሊበሬሽን አርሚ ሓላፊ እዩ እዚ ዝዛረብ ዘሎ and this is important እዚ አገዳሲ ነይሩ። ስለምንታይ ኦሮሞ ብፍላይ እቲ ናይ ሸነ ወገን እቲ ተቃዋሚ ናይ አቢ ኦሮሞ እንታይ መርገጽናቱ ኣብዚ ጉዳይ ናይ ኣፍደገ ባሕሪ ኣብ አንቂድዎ ዘሎ ሓሳብ አገዳሲ ነይሩ። ምክንያቱ at the end of the day አቢ ኣብ ኦሮሞ ክሕባእ ዲያ ይሕባእን እዚኣ አገዳሲት ነጥብያ ነይራ። ንሱ ድማ እንታይ ይብላ ኣሎ ቅድሜና ዝነበሩ መራሕቲ ንኢትዮጵያ ዝመስረቱ መራሕቲ ዝፈረሙሉ ጉዳይ ንሕና ድሕሪት ተመሊስና ክንዛረበሉ ኣይንኽእልን ኢና ወይ እውን ንጉዳይ ኤርትራ ጥራይ ዘይኮነስ ንቻርተር ናይ ሕብራት ሃገራት ከምኡ ቻርተር ናይ ሕብረት ኣፍሪካ ከነፍርሶ ክንክእል ኣለና። ኮሎኒያል ባውንደሪስ እንድሕር ክትቅበል ኮይንካ ምኒልክ ምስ ጣልያን ተዘራሪቡ ኣፍደገ ባሕሪ ወይ እውን ዶብ ናይ ኢትዮጵያ ካብ ባሕሪ ክንደይ ክኸውን ከም ዘሎ ተዘራሪቡ ዝተፈራረመሉን ዝወድሆን ምዕራፍ ሓደ እዚ ኸኣ መሰረት ወይ እውን ካብቲ ሳክሮሳንክት ዝበሃል መትከላት ናይ ሕብረት ኣፍሪካ ድሒሩ ድማ ሉላውነት ናይ ኤርትራ ክወፅእ ከሎ ሽዑ ዝነበረ መንግስቲ ነቲ ሉላውነት ናይ ኤርትራ መሰረት ርእሰ ውሳነ ናይ ኤርትራ ኣኽቢሩ ኣፍልጦ ዝሃባ ንሱን ኢና ክንግንፅል ዝሕሰብ ዘሎ እንታይ እቲ ዕላማ። ስለዚ ብኩሉ መዳይ ክሪኦ ከሎ ብዓለም ለኻዊ ሕጊ ክትንከፍ ዘይክእል ነጥቢ ስለ ዝኾነ ዝትንከፍ ዘሎ ነዚ ዝትንከፍ ዘሎ ኣብይ ኣሕመድ ኣንጻሩ ዝዘረባ የብሉን ፕሮፓጋንዳ ጥራይ ክገብር ዝኽእል ሕጊ ናይ ዓለም ለኻዊ ሕጊ እንድሕር ከተኸብር ኮይንካ
እሱ ዝብሎ ዘሎ ኩነታት አንጻሩ ክትዛረብ እውን አይክትልኒ ኢኻ ጉልበት አለን ልክ ራሻ ክሬሚያን እንዳደረገችው ወይም ሌሎች ሀገሮች እንደሚያደርጉት አኔክስ አድርገን ይዘን መቀጠል እንችላለን ያ ነው ጥያቄው የኦሮሞ ህዝብ የሌላውን አካባቢ ወይም የሌላን ሀገር ድንበር አልፎ ሄዶ የመውረር ዓላማ የለው የኦሮሞ ህዝብ የራሱን ዕድል በራሱ የመወሰን ሀገሩ ላይ ቀየው ላይ ተከብሮ የመኖር ሀብት ንብረቱ ላይ የማዘዝ ጉዳይ እንጂ ኤግዛክትሊ ህዝብ ኦሮሞ ድማ ዕላማ ናይ አቢ ልኡላውነት ናይ ሓደ ሃገር ግዛእታዊ ሓድነት ናይ ካል ሃገር ጥሒሱ አኔክስ ገይሩ ጎቢጡ ሒዙ ንምጥቃም ድቲ አጀንዳ ዝኸውን ዘሎ እንታይ ዕላማ ንሕና ህዝቢ ኦሮሞ ናይ ካልእ ልኡላዊ መሬት ናይ ካልእ ልኡላዊ ባሕሪ ዘሚቱ ሒዙ ክነብር ድሌት የብሉን ንሕና ናይ መሰል ናይ ርእሰ ውሳነ ኣብ ዓድና ሃገርናን ህዝብናን ክንመርሕ ዳ እምበር ናይ ካልኦት ክንጎብጥ ድሌትን ባህግን የብላን ይብላ ኣሎ ስለዚ ህዝቢ ኦሮሞ እንታይ ምዃኑ ድሌቱ እዚኣ ንፅርቲ ምዃን ኣገዳሲት እያ ስለዚ አብይ አሕመድ ንኦሮሞ መሕቢ ክጥቀመሉ ይክእልኒ ኣምሓራ ብትክክልኒ ረብሓ ህዝቢ ኣምሓራ ዝቃለስ ዘሎ ፋኖ ኣነ ሲርዩ ሕቶ ናይ ኤርትራ ሕቶ ናይ ባሕሪ ተገለዶ ምስ ኤርትራ ተዘራሪብካ ክኸውን ዝኽእል እምበር ልኡላውነት ናይ ኤርትራ ብኣጀንዳ ናይ ኣቢ ክኸውን ዝኽእል ኣይኮነ ኢሎም ኣብዚ ሕጂ ኣነ ክነፅረልኩም ኤርትራዊ ስለ ዝኾንኩ ሸነ እንታይ ይብላ ኣሎ ሎሚ እዚ ኦኤል እንታይ ይብላ ኣሎ ፋኖ እንታይ ይብላ ኣሎ ካብ ቃላቶም ኢና ልቦም እንታይ ይብላ ኣሎ ኣይኮና ንርኢ ቃላቶም ኢና ንሰምዕ ምክንያቱ ኣብ ዓለም በቃልካ ኢኻ ሓሳባት ናቶም ካልእ ክኸውን ይኽእል ዶ የስ ኦፍ ኮርስ ንሕና እውን ሓሳብና ካልእ ክኸውን ስለ ዝኽእል ስለዚ ኣብዛ ሕጂ መድረክ ዊ ቴክ እዚ ናቶም መርገፂ ኣገዳሲ እዩ ኣብዚ ሕጂ ዘለናዮ ኢትዮጵያ አብይ አሕመድ አይዞሌትድ ንክኸውን ድማ ወሳኒ ስለ ዝኾነ ቀይ ባህር የኔ ጉዳይ ነው ስለዚህ ቀይ ባህር ሄጄ ሞታለው የሚል ኦሮሞ መኖር የለበትም ካሁን በፊትም በደርግ ጊዜ ስንት የኦሮሞ ልጅ አንገት ልትቆረጥ ነው በሚል ናሬቲቭ ወይም ፕሮፓጋንዳ የሰሜን ጦርነት ውስጥ ተሳትፎ ስንት ዘመዶቻችንን አጥተናል ምን አተረፉ ምንም የራስህ ያልሆነ አካባቢ ላይ ሄደ የራስህ የሆነ ድንበር ላይ ሄደ መሞት ምን ትርጉም አለ ምን ትርጉም የለው ትችላለህ ወይ ነው ምንድነው አሰብን ይዘህ በኃይል ሰላም አግኝተህ መኖር ትችላለህ ልትጠቀምበት ትችላለህ ወይ እንዳገረስ ብለህ ትጠይቅ ያም እውነት አይሆንም ማለት ነው ስለዚህ ስለ ቀይ ባህር መጠቀም የምትፈልግ ከሆነ ከሌላው ሀገር ወይም ደግሞ ዓለም እንታይ ዝብል ዘሎ ብሕፅር ዝበለ እዚ ዕንደራ ሕጂ ድብገስ ዘሎ ቅድሚ ሕጂ ዘይተገብረ ወይ ዘይተፈተነ ይኮነን ክንደይ ኦሮሞ ክንደይ መንእሰይ ኦሮሞ ቀይ ባህር ወይ ጎረሮ እናተባሃለ ጎረሮ ይበተኽ እናተባሃለ ከይዱ ክንደይ ብዘይ ሰማዒ ኣውያ ዘይብሉ ከም ዝሃለቐ ንፈልጥ ኢና ክንደይ ተወላዳ ኦሮሞ መንእሰይ ኦሮሞ ሃሊቁ እዩ እንታይ ትርፊ ምፅ ኢልና ናፈይ ሕጂ ኸ ከምኡ ጌርካ ከይድካ ናይ ካልእ ባሕሪ መንጢልካ ብሰላም ተረጋጊካ ኣፍ ደገ ባሕሪ ክትጥቀም ማለት ድዩ ኣይሕሰብን ይሱ ስለዚ አጠቃቀማ ናይ ቀይ ባህር ድሕሪ ኮይኑ ትሕቶ መገናኘት የምትፈልግ ከሆነ በሌላ አግባብ ነው መሆን የሚገባው የአብይ አህመድ መንግስት ይሄ ጉዳይ የኦሮሞ ጥያቄ እንዳልሆነ ጠንቅቆ ያውቀዋል የቀይ ባህር ጥያቄ የሳውዲ አረቢያና የዩናይትድ አረብ ኤሚሬት ፉክክር ነው የዩናይትድ አረብ ኤሚሬት እና ሳውዲ አረቢያ በረጅም ጊዜ ውስጥ ብሓፈሻ ከም ትሪእዎ ዘለኹም ኣነፂሮም ነዚ ጉዳይ እዚ ኣጀንዳ ናይ ባሕሪ ናይ መን ምዃኑ ፅቡቅ ገይሮም ይገልፅዎ ኣለው ኣብቲ ሚድያ ናይ ኢትዮጵያ ድማ ተደጋጋሚ ክወፅእ ንሪኦ ኣለና ስለዚ ኣፍ ደገ ባሕሪ ኣብይ ኣሕመድ ዝገብሮ ዘሎ ኣጀንዳ ናይ ኢሜሬት ምዃኑን ኢሜሬት ድማ ምስ ግብፂ ተሓላሊኹ ቀይሕ ባሕሪ ኮንትሮል ንምግባር ዝገብሮ ዘሎ ፈረስ ናቶም ኮይኑ ዝሰርሖ ዘሎ እምበር እዚ ጉዳይ እዚ ጉዳይ ናይ ኢትዮጵያ እውን ኣይኮነን ስለዚ ኣብዘይ ጉዳይና ንዓና ከርባሓና ዝደሊ ተኮይኑ ከይድና ተዘራሪብና مسؤوم إيه مهين اللي نمبر بحيل كون زخل هيكونن أجندة نبحرنا يبدما نيرترا زملكت نيرترا زتنكف ني ربحة إثيوبيا والنهزب أورومو بزاقل من قد يكونن فانو كد محجي كما يلوم نيرو سمعوا بزي مياورو بإثيوبيا كبر بإثيوبيا فرايد إثيوبيا باربرا دينورا تحسبوا انداي مسراج አይደለም ዩናይትድ አረብ ኤሚሬት አሰብ ላይ ኢንቨስት አድርጋ ነበር ሻቢያ አባሯታል ያንን ቂም በአብይ አህመድ በኩል ልታወራርድ ነው ኤግዛክትሊ ዘኻም ትሪዎ ዘለኹም ኣስረስ በሃል ናይ ፋኖ ሓላፊ እዩ
ጉዳይ ናይ ቀይ ባሕሪ ወይ እውን ሓሰብ ዝበሃል ዘሎ ናይ አብይ አሕመድ ንረብሓ ህዝቢ ኢትዮጵያ ወይ እውን ኢትዮጵያ ኢሉ ዝገብሮ ዘሎ ዘይኮነ ታይዳ ይመረት ሻዕቢያ ካብቲ ዓሰብ ትጥቀመሉ ዝነበረት ስለ ዝገለፋ ቂምታ ናታ ብሓይሊ ከተማልስ ገንዘብ ስለ ዘለዎና ኣብ ከም ፈረሰ ተቂማ ንህዝቢ ኢትዮጵያ ድማ መጋበርያ ጌራ ክትገብሮ ትደሊ ዘላ ዳ እምበር አጀንዳ የብሉን and this ታየርየና ኣሎ ሓደ ነገር ይፍጸም ከም ዘሎ ንርኢ ኣለና and this is very important ኣብዚ ሓለፈ ዶክተር መብራህቱ ኢልዋ ዝነበረ ዘረባ Eli ኣብዚ ጽምዶ ዝኽኣቱ ኣገዳሲ እዩ ምክንያቱ እቲ ፖለቲካ ናይ ኢትዮጵያ ብብሔር ብኸባቢ ዝተወደነ ስለ ዝኾነ ናይ ኦሮሞ ሓይሊ ተደኣ ዘይኣትዩ እዚ ዘሎ ናይ ኣምሓራ ሓይሊ ወይ ከዓ እዚ ዘሎ ጽምዶ ኣብ ክልል ኣምሓራ ተደሪቱ ክተርፍ ስለ ዝኽእል ናይ ኦሮሞ ሓይሊ ኣብኡ ክመጽእ ኣድላይ እዩ ኣብነት exactly እዚኣ ከም ዝረኣናየና ስለዚ ኣብዚ ጽምዶ ዝበሃል ዘሎ ጽምዶ ምስ ተጋሩ ምስ ትግራይ ምስ ዓፋር ሲልት ኮይኑ ለተወዲሎ ምስ ዓፋር ምስ ትግራይ ኦልሬዲ ፍረናቱ ንሪኢ ኣለና ምስ ኣምሓራ ወይ ከም ምስ ኣምሓራ ፋኖ ድማ ጽምዶ ከም ዘሎ ወላ ብወቅዒ ብቴሌቭዥን መገለ እንተዘይተረኣየ ጽቡቕ ዝኾነ መርኣይ ኣለዎ ሕጂ ድማ ምስ ሸነ ድማ ዋላ እኳ ብቓታ ዝርርብ እንተዘየለ እንታይ ንርኢ ኣለና ናይ ሓሳብ ምርድዳእ ከም ዘሎ መራሕቲ ናይ OLA ናይ ኦሮሞ ሊበሬሽን ፍሮንት መጽኦም ከም ምዝራቦም ከምኡ ድማ ኣብ ደገ ዘለዉ ከም በዓል ጀዋር ዝኣመሰሉ ካልኦት ተወለድቲ ናይ ኦሮሞም ተደጋጋሚ ዋላ እውን በዓል ዶክተር መልኪሳ ያ ኩላቶም ክዛረቡ ከለዉ ኤርትራ ኣብዚ ጉዳይ እዚ ዝኾነ ይኹን ኣሉታዊ ተበግሶ ከም ዘይብላ ኤርትራ ንሉላውነታ ደው ኢላ ዝኾነ ቅስቃሴ ናይ ኩናትን ናይ ሽግርን ከም ዘይብላ ብግምጣሉ አብይ አሕመድ አጀንዳ ደሊና ቦም ገጾም ይኸይድ ከም ዘሎ ኤሊት ናይ ኣምሓራ ይኹን ናይ ኦሮሞ ኣብ ደገ ዘሎ ብጉዳይ ናይ ኤርትራ ንጹር ዝኾነ ኩነታትና ንርኢ ዘለና ብፍላይ ነቲ አብይ ኣካይዱ ዝቃወም ኤርትራ ዝኾነ ይኹን አጀንዳ ከም ዘይብላ ኣብዚ እዋን እዚ ስለዚ እቲ ጽምዶ ዝበሃል ከመይ ኢሉ እናተኣኻኸበ እናተተሓዘ አብይ ዝእው ዘሎን ዝሓዝን ዘሎን ካብ ዜሮ ዝተበገሰ ከም ዘይኮነ እዚ ከምዚ ዝንሪዮ ዘለና ዝተኣሳሰረ ጽቡቕ ጌሩ እናተናዳደቐ እናተኣሳሰረ ዝኸይድ ዘሎ ክርኢ ከሎ ብግምጣሉ ድማ ናይ አቢ ጉዳይ ስለዘይውድእ ሽግርናቱ ድማ እናቐፀለ ክኸይድ ስለ ዝኾነ ኣብዚ ድማ ሓድሽ ፍጻመ ኣሎ እዚ ፍጻመ እዚ ድማ ናይ ግብፂ ናይ ሱዳን መራሒ አልቡርሃን ናብ ግብፂ ኸይዱ ምስ አልሲሲ ከም ዝተራኸበን ገለገለ ክኢላታት ከም ዝብልዎ ዘለዉ እውን ናብ ኤርትራ ገጽካ እውን ሓሳብ ክህሉ ከም ዝኽእል ናይ ፕሬዚደንት ሃገር ኤርትራ ምስ ግብፂ ክራኸብ ከም ዝኽእል ዝብል ዘረባ እውን ከም ዘሎ ንርኢ ኣለና ስለዚ ንሱ እውን ነፍሱ ዝኻለ አርእስቲ ዝኸውን ዘሎ ለመልማቷ ምክንያት ናት የዘራችው ዘር ቢያፈራ ውጤቱን በምርት ቢታጀብ መነሻ የሆናት ተፈጥሮ ከዚህችው ሀገር የተቀዳ ነው ግና ለመልማቷ ውሃን የመሰለ በረከት ለምታፈልቅላት ሀገር ምላሿ ባንዳን በመግዛትና አጀንዳ በመስጠት በውስጥ ፈተናዎቿ እንድትጠመድ ማድረግ ነው ግብጽ የዚችን ሀገር ወደ ኋላ መቅረት እኛ ቀድማያቶቻችን ሳይወለዱ ለሺህ ዓመት የዚችን ሀገር ወደ ኋላ መቅረት መደንዘዝ ስታስብበትና ስትሰራበት የኖረች ናት ምን ግብጽ በግብጽ ብቻ ሰው ግብጽን በሚገዙት መጣው ሲያስተዳድሩ ሶርስ ኦፍ ዘ ብሉ ናይልን መቆጣጠር የሚል ነገር አለ ጉዳይ ነው ሕጂ እንታይም ዝብሉ ዘለው ጉዳይ ናይ ግብፂ ክሳብ ክንደይ ከም ዝስምዖም ዘሎ ኢና ንርኢ ዘለና ግብፂ ኣብ ዝባኖም ደው ኢላ ከም ዘላ ይርድኦም ኣሎ and ኢትዮጵያውያን ኩሉ እዚ ሕጂ ንኾነ ዘለና ምስ ግብፂ ዝተሓሓዝ ጉዳይ ምዃኑን ነዚ ማይ እዚ እናሰደድና ነንብራ ዘለና ሃገር ከመይ ገይሮም ከምዚ ዓይነት ንዓና ዝሃርሙና ዘለው አጀንዳ ዝገብሩና ዘለው ዝብል ኣብ ርእሶም ዓብ ቦታ ዘለዎ ናይ ግብፂ ጉዳይ ዘይተፈትሐ ጉዳይ ኣለዎ ስለዚ ግብፂ ድማ ኣብዚ እዋን እዚ ነቲ ኣብ ኢትዮጵያ ዝኽወን ዘሎ ይርይዎ ስለ ዘለው ማለት ንግብፂ ፐርፌክት ሲቹዌሽን የተፈጢሩ ዘሎ ፐርፌክት ሶ ፐርፌክት ኢትዮጵያ ንሓትካ ክትባልዕ ከለኻ ወላ እውን ኤርትራ ከተፍርሰት ዘድሊ ግንባር እውን የለን ኣብዚ እዋን እዚ ዋይ ምክንያቱ እቲ ኩነታት ባዕሉና ፈረሰ ይኸይድ ስለ ዘሎ ስለዚ እቲ ግብፂ ትገብሮ ዘላ ምስ ሚኒስትር ጉዳያት ወፃኢናቶም ምስ ናይ ኤርትራ ኣብ ዩኤን ተራኺቡ ነይሩ ናው እዚ ኮነ ሶሪ እዚ ሳቶም ዝገብርዎ ዘለው ድራማ እዩ ናይ ግብፂ ናይ ሱዳን ፕራይም ሚኒስተር ናብ ኤርትራ ኸይዱ ከዛርቦም ቀኒዩ ምስ ኤርትራ ብዙሕ ዲል ገይሩ ሕጂ ድማ መራሒ ናይ ሱዳን ናብ ግብፂ ኸይድ ኣሎ ናይ ግብፂ ሚኒስትር ጉዳያት ወፃኢን ናይ ኤርትራን ድማ ኣብ ዩኤን ተራኺቦም ነይሮም ፕሬዚደንት ኢሳያስን አልሲሲን ድማ ክራኸቡ ከም ዝኽእሉ ዝገልጽ ሓበሬታ ኣሎ ኢትዮጵያውያን ድማ ፍርህናቶምን ራዕድናቶምን መሊሱ ንጥር ዝገጹ ይኸይድ ኣሎ ነዚ ከምዚ እናኾነ ከሎ ድማ
نتازلاتا أي تقصنوا زعينتي مثلا أول كان زي عيلوهم حاز أبيتشو إذا زحبركو خمس مر أديس جيبوتي سراويت كتقوارتلو مغنايكا صبوق حلوة خمس قبر كالون سمع له حسب تبلك على أفكا خينا غلطت إذ يوم لوام كده قصخا مالت نبعلو حلمي وني لكانيره إذ يوم تراك تراتا درستان عيليتان بعلوم زغونة حنت فيلم دما تفضل مجم كمناتكا بلس درفو بلي عمزم اللو سمو كوننات مسيلو كانيرو عيبلني أنت ودي إزيوم إثيوبيا مساعته يوصون أب كل أوفيسات كان تكالات كان كفلات سراويتات شعبية متهات حد يقوم يموت يوم يا أبيتشو 8 عمت أمريكا توسع أنا تلو كونكريت تا شعبياس حدث المدينة ناي بروسبيريت محداري بوازا وازان شعبية خمولو محاسيب كان يركا نعيز قرمني كال قدزيو أقدمه نجيرة كان يري إزيوم سبا يكونون كنسوا وطينا أقات أمينا تمليسنا يلوم نبصم أبوتا سوا غميتم ربحات حرمهم كدانهم كيك أيروني إلتراز قزوز اللو بتصوتهم الميم كابل الناز ملليو قرز جهير وچون جنبار لادو إزي قبرناتو سلازغنة أبز قبرناتو كلاتنا أبتناتو حمد به نمكفالي تتاكينا زلنا مالك لهم نزب حرب الجاز حلفوا سماعتاتنيم اليوم سبا يكونون بتنفاس سوق زنقساقسو ملاغت السحليم قانين مس ملاغت خقت من تفتينو دما حلفة تنفاسو كم زنات كاي خون مالتيو باستر بروسبيريتي غوسبيل أبيوت أحمد علي نزل تبسل مسكرنا بعفشا انتاينا نرزلنا أول سعيد كلير زخوني مجلتي يوم كهب جميرو زلو أبزوانزي نابي أحمد إيرترا بزح شلل اللي كتب له كم زي تدل زلا نتكون تهدما أو ياتكا يكون كل دراماتاتكا كم كبدينا فليتنا يلنا next step نات كانت كم زغون فليتنا يلنا نسخة خد دورة حسب زلا فليتنا already نعزقون استراتيجي لنا زبل نتصور زخون ملقتيهم زم حلال فل زلو إيرترا أبزوانزي نابي أحمد بغير بايم ببوا خمزلون كنتات ناتو دارجا قال كابتي بقى تزكاتل وزلو كنتات مقانون نفلتك لنا ترى يكون سينغروا ونالو مخنيات عشا سلازخونه ميس كالكوليشن كبر كم زخل سلازغمتو هي حسب زلخه بلانات نات كان فلطينا باول غير ما ينغروا له واتش اوت ويكن مالت كي تواغا انا كن سعر كان خل كي تواغو شعبيا كم زي كي تواغو خسعروا مخانو فليط امالو ابي احمد بزي وقك سعر زخل مرحم مخانو ترديوا مالو جن كم مخانا فلتا عندرا ناي كوينات تقبر زخل مخان دما ترديوا مالو سلازي نت عندرا تطو نخبلو اي تحسب ከሩሲያ ሸምታ የታጠቀችው ዘመናዊ ጀት ምናልባት ሳትተኩስ የምታሸንፍበት ትጥቋ ይሆናል። ትልቁ የጦርነት ጥበብ ሳትዋጋ ማሸነፍ ነው የሚለውን የቻይናዊው ፈላስፋ ሰንዙን ሐሳብ ኢትዮጵያ እየተጠቀመችው ይመስላል። ግን የሰሞኑ የጦር መሳሪያ ግዢ የሚናገረው አንድ ሌላ ነገር አለ። ይህ አዲስ የመሳሪያ ግዢ ምናልባትም ጦርነት ያለመደረግ እድሉን ሊጨምረው ይችላል። ምክንያቱም የትኛውም ጦር ግልጽ የሆነ የኃይል አሰላለፍ ትንተና ሳይሰራ ወደ ጦርነት ስለማይገባ ነው። አሁን ኢትዮጵያ የታጠቀቻቸው ዘመናዊ ጀቶች ደግሞ ያለ ጥርጥር በቀጠና ያለን ማንኛውም ኃይል ማቆም የሚችሉ ስለሚሆኑ ያለ ውጊያ ድል ማስመዝገቢያና ሚዛን መጠበቂያ ተደርገው ሊወሰድ ይችላሉ የሚሉ ተንታኞች አሉ። ታይፍ ዝብል ዘለው እዚ አጽዋር ንገጾ ዘለና ሲን ትኩይናት ከይተጀመረን ሙዳ ከሕግዘና ዝኽል ዓቕሚ ክበና ዝኽል ከምቲ ናይ ሳንሱ አባህላ ንጸላይ ከይተበገሰ ከሎ ከኢዱ ከም ዝህብ ክትገብረለካ ዝብል ንሳቶም ድማ ንጸላይ መን እዩ ጸላይ አብሮስኩም ዘሎ ሻዕቢያ ዲ ወላ ኤርትራ ዘሎ ሻዕቢያ ንጹር አይኮነን በሐፈሻ ቀዳማይ ነገር ነፈርት ገዚኹም የማይ ገዛኹም ዝፈል ንፈልጦ ነገር የለን ተተገዚኡ ኮይኑ ድማ ድሕሪ 5 ዓመት ይክመፀኩም አብይ አሕመድ ምስ ወደቀ ፕሮባብሊ ስለዚ አበይ ዘሎ አጽዋሪ ተኸሙ ክገብረኩም ዝኽእል እንታይ አባይታ ዘሎ ኩነታት ንኻሊ መድረኽ ዝነግር እምበር ጸብለልትነት ናይ ኩናት ከም ዘይብልኩም ብኩሉ መንገዲ ኢና ንርኢ ዘለና ምናልባት ነታ አባይታ ዘሎ ኩነታት እንድሕር ሪኢኻዮ ዝንሰምዖ ዘለና ነዚ ዝመስል ለሚያገዛዙ ከአንድ ክፍለ ጦር ሰራዊት ከበባ ፈጽሞ ተጋር እስከምንገናኝ ድረስ ውጊያ እንደነበረና ከበባውን መበጣጠሳቸውን መክተው መመለሳቸውን የሚገልጽ መረጃም እየሰማን ነው። እንግዲህ ስለዚህ ተጨማሪ ነገር ካለ ልትነግረን ትችላለህ? እንደዚህ አይነት ወርቀ ሰላም በሌሎች አካባቢዎች ሸዋም ወሎም ይጠበቃልና እሱ ሂደትስ ምን ይመስላል? ምናልባት እንደተጀመረ መረጃዎችን እንሰማለን። እንደዚህ አንድ ቀን የነዚህም ቀጠናዎች እርቀ ሰላም ወርዶ ለአማራ ሕዝብ መልካም ዜናም እንደምታሰሙ ተስፋ አደርጋለሁ። እንደው ከዚህ አንፃር የምትለው ነገር
كم نريد لنا اتفاقنا زبحال بكل من قدي كاب جزينا بجزي أجبابنا وجناتو كم دما ميلانا يكوينات ناتو نغير يخيط سلزلو نعبد ما أبزح بوتات يد معلو كم زلون سراويتنا يبي أبز خدو كحد من كم مارغن بر قوم نجار كجبر عيراني زلو يقداس تي ناتو ناي ميديا بروباغندا فسينكا كاب كون النت زرع حقي السابلومي أبي زخون نايفانو وتهدرات كم زحزة كم زمارخة زهر كونتات يلن هذا جزء بدرون قتيل ومزبل سلتات ززروا اللوجم تيسلتي simply كاب كالو فيكس جبروا كون غلي because we don't see exactly انتاي جبرلو حنت لن كانت تزور زلا أبي أحمد كم زقتلو زنجر زلو أزي كن ريان نخل مالتيو أرين ساتراينا خن نخل أنا دراعوا مالتيو አምስተኛ ክፍለ ጦር አባሪ ነበረችና በአረንዛው ዳሞት የልዩ ኮማንዶ ስልጠና ወስዳ በዚህ ብርጌድ ላይ ከፍተኛ የሴትነት ተግባር ስትፈጽም የጀግንነት ተግባር ስትፈጽም የነበረች ወጣት ነች። እሁድ ከጓደኞቿ ጋር በማና ውስጥ ጉልት በተባለው አካባቢ የቅኝት ስራ በመስራት ላይ ያለች በድንገት ከጠላት ጋር ፊት ለፊት ይላተማሉ። ቁጥራቸው ዝቅተኛ በመሆኑና ዋና ማዘዣ ጣቢያቸው ለቅኝት በመንቀሳቀሳቸው በጠላት ኃይል ስናይፐር እና መትረጊስ በታጠቀ የጠላት ኃይል ላይ ፊልሚያ ይጀምራል። በዚህ ፊልሚያ ላይ ቆስላ ከነነፍሷ ትያዛለች። ነገር ግን ከነነፍሷ እንታይም ዝብል ዘሎ እዚ አጓል ኣብ ቅድሚት ዘላ እዚያ ትሪዋ ዘለኹም ሓንቲ ኣባል ወተሃደር ናይ ኣምሓራ ፋኖ ምዃና እዮም ዝነግሩ ዘለው ኣጋጣሚ ተዓሊማ ወተሃደር ስለ ዝነበረት ምስቶም ፋኖ እናኸዱ ከለዉ ብፀላይ ፊት ንፊት ኣዝዮም ብዙሓት ወተሃደራት ናይ ብልፅግና ማለት እዩ ዝርከብዎም ምስኣ ከም ተረኸቡን ኣብቲ ኩናት ድማ ተወጊኣ ከም ዝወደቐትን እንተኾነ ንምሩኽ ብግቡእ ዘይሕዝ ናይ ብሓቂ ሞራል ናይ ሰራዊት እውን ዘይብሉ ብምዃኑ ብሕማቕ ኣቀታትላ ከም ዝቐተልዋን ኣስካክሐ ነገር ከም ዘጋጠመን እዩ ኣብቲ ሶሻል ሚድያ ዝዘውር ዘሎ ብግምጣሉ ፋኖ ከም ሓደ ምልሻ ወይ እውን ከም ሓደ ዓብይ ሃገራዊ ሰራዊት ዘይኮነ መጠን ብዙሓት ወታደራት ናይ ኣቢ ማሪኹ በገባብ ክሕዞም በገባብ ሒዙ ድማ ከረክቦም እውን ተራእዩ ኣሎ ስለዚ ንቀይሕ መስቀል ከም ዘረከበውን ኣብ ማዕከናት ዜና ክወፅር ኢና ኣለና ስለዚ ብግምጣሉ ሰራዊት ናይ ኣቢ ሞራል ዘይብሉ ነቲ እንኩ ዝርከቡ ዝረኸበውን ብሕማቕ ብግፍዒ ክቐትል ዝኽእል ሰብ ምዃኑ እዮም ዝነግሩ ዘለው ዳርጋ ኣብ ብዙሕ ድማ ክዝረብ ሰሚዕና ያለና እዚ ጉዳይ ክላሽ ሳንጃ በመውጋት ህይወቷ እንዲያልፍ አድርገዋል። እንግዲህ የጭራቅ ባህሪ ያለው የአገዛዙ ጦር በማንኩሳ ከተማ ጎትቶ በማምጣት ገላዋን ላይ ጩቤ አሳርፈው ከእጇ ላይ የተነቀሰችውን የተለመደ ነገር ነው። የፋኖ ኃይሎች ወደ ትጥቅ ሲገቡ አማራ ሚል ንቅሳት ይነቀሳሉ። ይሄን ንቅሳት ከቆዳዋ ላይ ገፎ በማንሳት ከተለያየ ቦታ ላይ ስጋዋን ከቆዳዋ በመለየት እንዲሁም የእናቶች ምልክት የሆነውን ሁለት ጡቶቿን በመቁረጥ ራቁቷን ጎትተው በፍኖተ ሰላም ከተማ አቅራቢያ በምትገኘው ወይንም ከፍኖተ ሰላም 9 ኪሎ ሜትር ያ ክሰምዖን ከቢድ እዩ ነታ ሰብ ተታሕዘት ምናልባት እንታይ የዘኻኽረካ እዚ ነቲ ኤርትራውያን ማለት እዩ ነቶም ጀጋኑ ተጋደልቲ ናይ ኤርትራ ኣብ ገለ ኣጋጣሚ ክረኽብዎም ከለዉ እንታይ ይገብርዎም ከም ዝነበሩ በስካክሐ መንገዲ ምቕታል ሬሳናቶም ብጎደናታት ምዝዋር ኣብ ቅድሚ ህዝቢ ኣስካክሒ ፍፃመታት ኣብ ልዕሊ እቶም ተጋደልቲ ዝገብርዎ ዝነበሩ ንዑ እዮም ዝደግሙ ዘለዉ ሓድሽ ታሪክ ክሰርሑ ዝኽእሉ ጅግንነት ዘለዎም ወይ ጅግንነት ዝፈልጡ ወተሃደራት ኣይኮኑ ምክንያቱ መራሕናቶም ብርሃኑ ጁላ እንተኮይኑ ካብ ወፃኢ ኣይትፅበዮም ኒኻ ወይ ክማርኹ ነቲ ሓደ ክሕዝዎ ዝኽኣሉ ውሕዳት ድማ ብሕማቅ ክቐትሉ ዝፍትኑ እዮም ምናልባት ሓንቲ ዛንታላ ዝክርዋ ተኮይንኩም ቂ 18 ደቃይቅ ምስ ተፈፀመ ሓደ ጅግና ከም ዝወደቐ ካባቶም ነቲ ጅግና ክጎትዎ ኢሎም ኣብ ዝብገስሉ ዝነበሩ መንግስቲ ሃይለማርያም ምስ ረኣዮም እንታይ ትገብሩ ኣለኹም ኢልዎም ከምዚ ክንገብሮ እንደለና ምስ በሎም ኣረለ ወስከ ሓደ ክንዱ እንተዝነብረኒ ወይ እውን ሓደ 20 ከምኡ ወይ 30 ከምታት ዝነብሩና ኢትዮጵያ ኣብዚ ሕጂ ወዲቓቶ ዘላ ይምወደቐትን ስለዚ ንባዕልኩም መሽኳታት ኮይንኩም ንጀጋኑ ከተሰራጥዩ ኣይትፈትኑ ተኽኢልኩም ከምኣቶም ጀጋኑ ኮኑ ብምባል ንዑ ዝመስል ዘረባ ከም ዝተዛረቦም ዝዝከር ኮይኑ ሕጂ ድማ ነዛ ጓል ጥባ ቆሪፆም ብዘስካክዕ መንገዲ ነታ ኣካላታ ነቶም ካልኦት ሰባት ከርእዩ ወይ እውን ከሰናብድሉ ከም ዝፈተኑ ኢና ንርኢ ዘለና ጠፋሽ ሰራዊት ዝገብሮ ቲፒካል ክገብሮ ዝኽእል መንገዲ ወይ እውን ኣገባብ ኢና ንርኢ ዘለና very very shameful ኣብዚ ድማ ብዙ ቪድዮታት ይወፅእ ኣሎ
ደግሞ በብሔራዊ ቴሌቪዥን ጣቢያው በአንድ ወታደራዊ አዛዡ በኩል ሻዕቢያ የኦሮሞ ነጻነት ጦር ህወሓትና ፋኖ እየወጉን ነው፣ እናም ስጋት እንዳይሆኑ እንዘምትባቸዋለን ሲል ትናንት መግለጹ ይታወሳል። የባህር በር ባለቤትነት አጀንዳችንን እንደ ኃጢአት የቆጠረው ሻዕቢያና ጋሻ ጃግሬው የግብፅ መንግስት በአሁኑ ጊዜ በዓለም አቀፍ ደረጃ የተጎናጸፍናቸውን የዲፕሎማሲያዊ ድሎች ለማክሸፍ እንደ ፈረስ የሚጋልቧቸው كم زنريم زلنا السو يفكر أبادي سابا خين كاتفكر اتي سراويت ناتوم دما ابرياليتي كوننتن حلمنا اتومن كوننتن ناي سماي مدرن فللي كم زلو ينان رزلنا افقدو كويو تتليعم كمارخون تدي كوينو فلوي نغر كغبري تريم نيخا يغداس افخرا زركبوم يلن حنتي ايرتراويت بقدامي امتيلكم نير فيفن كوين ديغم قال كميات بالي لومنا قرا بتشات بالدرفناتهم تتقيما ان حددت كلا حنت فيديو جرات لهم نيرا I'm really sure مره كم زحممهم تا فيديو قات امير خبكون جنبر مغبركم نيرا قرا بتشات بال نايمندر في مخانا تحديد تدي كوينا ابايتا انترف ممراخن مهدامن كالقوم نغر كم زي بلوم ان نرزلنا لومي كتفكر تخل شعبيالكا نخاليلكا تصرف تخل ابايتا جن زخونه نغر يلن نفانو كسعروا خم زي كل دما ابزي نغروا مالو ፋኖን ማጥፋትም ሆነ መጨፍጨፍ አይቻልም። የአማራን ሕዝብ እናጥፋ ካልተባለ በስተቀር ፋኖ ማለት ባህሪው ያ ነው። ትምክህተኛ፣ ነፍጠኛ ያልተባለ ያልተሰጠው ስም የለም ከሰማይ በታች። አሁን ያ ቀርቶ ጽንፈኛ የሚል ቃል ሰማለሁ። ሳይም እንደው እነማን ናቸው እነዚህ ጽንፈኛ? ግብዳ ሰው ወይም ትልቅ እፈልጋለሁ ሳይ ጋዜጠኞችና እነዚህ እንደና ሐሳባቸውን የሚገልጹ ናቸው። ፋኖ ማለት ምን ማለት ነው የሚለውን ማብራራት የግድ ይላል። ፋኖ ማለት ፋነነ ከሚለው ግስ የመጣ አሻፈረኝ፣ በቃኝ፣ አይሆንልኝም፣ አልገዛም፣ ጫና በዛብኝ ነው። ሌላ ምንም ትርጉም አሰጠው። ይሄ ነው ትርጉሙ የፋኖ እጂ በሐፈሻ እንታይም ዝብሉ ዘሎ አብይ አህመድ is very difficult ነዚ ፋኖ ዝበሃል ናይ ብልጽግና ሰራዊት መጽን ፋኖ ንክስር ከቢድ ምዃኑ كبيد يبزبل زبلون زلوا بعد زبالة فانو أي جزءان إنبي زبالة حزبي زتكم ملوك على ويون إتى محراز بحال شقنان مرتين ويكامسلين ربحاين كل سنة تجعسة على سالنا كابز بالمنفس بالجسيو أتي نفانو فلوس قبر دما أبجزو خيني واقع سلسلة مانم حزبي عمريتون عبرستون مسيخا كد بدلو ويون ربحاتاتون نخد عليلو تواجون تلا كبيديو it's very difficult حدث بي أجندة ناتو ربحاناتو نرستون نمريتون يقالوا استرلو كسعرة كبيديو كسعرة كبيديو من البعض نجزيو كابت بوتاتات كتنقص عوصة تخليها كسعرة جناي تخليها مغنياتو الأما ينقال سيز حيلو الأما ناتو نصر نبير ترى خيدوك واقعي لزمس أورومو دي ولا سيداما دي ولا قالكال تحقبري ما تيزالو قمت على بير ترى زلنتاي مريتاي زبلي مريتاي رستاي زبلي نتا مريتو صبو غير يدفلتا تا مريتو انت فلتا ስለዚህ ከምዚ ዓይነት ኩናት ከቢድ እዩ ፋኖ ድማ ኣብ ገዝኡን ኣብ ዓዱን ኣብ ርስቱን እዩ ዝዋጋ ዘሎ ካብ ካልእ ዝመፅእ ወላ ሓንቲ ክገብሮ ይክእልን እዩ ምናልባት ግዜ ከባኽን ንኽእል ፀጋታት ከባኽን ንኽእል ንሃገር ክዕን ንኽእል ህዝቢ ክቐትል ንኽእል ካልእ ሽግራት ክፈጥር ንኽእል ኣብ መወዳእታ ግን ስዕረት ናይ ግድን እዩ ምናልባት ብዛዕባ እቲ ስዕረታት ናቶም ለንቀነ ኣወል ሓንቲ ክብድ ዝበለት ቪድዮ ሰዲድሎም ኣሎ ምናልባት እዚኣ ርኢኹማ እንትኮንኩም እስከ ስምዕዋ ኣብዚ ወያነ ዕርቃና ውፅኢ ሰዲድና ዝበሎ ጅል ሙርኮኛ ሽዑ ሰራዊት ሻዕብያ ክዳን አልቢሱ ኣዕጢቑ ዘፋነወና ሰራዊት ክብሉ መቸም ሰሚዕኹም ኣለኹም እዞም ናይ ሙርኮኛ ጀነራል መምራኽ ዝውለፉ ጀለግድ ሰራዊት ትማል ሰራዊት ኤርትራ ሰራዊት ትግራይ ምሰጓየየኩም ከዲኑን ኣዕጢቑን እንተ ሰዲድኩም ሎሚ ንዕኡን ተተሳፊኹሞ እተን ዝኸደነኩም መንጢሉ ቆርበትኩም ቀሊጡ ከም ዝሰደኩም ምፍላጥ ድሊን ዶብሉም ካበምፂ ወይ ዛረብ ዘሎ ንኸይትብሉ እዞም ኣብ ናይ ትማል ኩናት ቲዲኤፍ ኣጓይ ወስተባህለ ጀልጋድ ሙርኮኛ ዝለኣኹ ጎታት ሰራዊት ከምዚ ናይ ሎሚ ፋኖ ብሕፍሶ ዝማርኾም ዘሎ ከይሕፈሱ ናብዚ ኤርትራዊ ነብሪ ሰራዊት ዕቑባ ምስ ሓተቱ ዝተሰብረ ቢንቶ ብዓጫው ረቂዑ መዋፅኦ ገይሩ እንዳገላገሎም ኣወል ስዒድ ኣብኡ ነይሩ ኢልኩም መልሱሎም እቶም ትፈልጡኒ ኣይክገርመኩምን እዩ ነቶም ዘይትፈልጡኒ ግን እቲ ዝብሎ ካብቲ ዝውዕሎ خمز نقل تحجزكم ليلا تفضلوا ازي نسراوي جولا كم مرخ اندا غلاغلنا
إذا حونا دما قطتان خبر بريزيدنت ملأختي سديدو لولو كم زلاتا كنبصحلو በዚህ አጋጣሚ ለኢሳያስ አፈወርቂ እንዲደርስ የምፈልግ ክቡር ፕሬዝዳንት ሕጂ ምናልባሽ ገለን ተጋጠመ መማሪያካ አይተስደደልና በጃኻ ይዝብል ሰሚዕካሎ አጆኻ ደሓን ሎምን ተመጽዮም አታውሽታ ሀገር ኮንዮም ኢልካሎ ዝሓወይ ኮኛ ዓለም ሸደግፍ የምርኮኛ አቆሚያ بحافش عكم نريد زلنا أول نزاع قد عزيات بغير جل سبات قانا نزاع ملقتي تجاجيو ما انتهي لينك أنا زجات أما مسيل وام شيرز قبر ولا ونا زيناي كلام مخانو أبتجز يوكينات نيتجراي بشحات أبز زمار خلو زنبرو نبير تران كدينو نادو قبل النادو عسين نادو يلوم زم قصولو زنبرو زجات أما مخاني زنقر زلو سلزي أتكون أتات انتهي كم زمسل أنا تيروم يمزنقروم زلو نلبام أم تليو وستيلكم أتاوش تهاجر كت كوني يخون زبل قالنا سمعنا زلنا I hope زترجم اللهم رقيبهم كردهم أمبر تي جبرت حلم تحمقسي زربوا ما يقارصون ችነት የሚፈታ ችግር የለም። ኢሳያስ የሚያወራው የኤርትራ መንግስት አቋም የታወቀ ነው። በሰላማዊ ፖለቲካዊ ዲፕሎማቲካዊ በሆነ መንገድ የባህር በር ለኢትዮጵያ የማግኘቱ ጉዳይ በጣም አጠራጣሪ كم تري وزلهم نزل كلل كبروا له سلز وعلى زلويه مخنياتو I think تي حدا كابتي نابن مدحان تتوكي مملو زلونا أجندا سبزيو إذا فيديو زي ما بزوج زي كلل سلز بالكابتا فلاليو توم تيم ناتي كاوس لسدو لي زلويه دقاقي مدام سألكم زلوه بكز حدا كابتي ببزح شيرت قبروان طريقة نايزي زربايو كند من تاي فرس كخونا ميلون كم زحزبو إذا ما نيرترا أبتفل عليه كنتات نيرترا نمسيتان قصر حدا تسلاف زنبريو أبزون سمعوه كل جزء the same. The main support of mechanized forces is from Eritrean forces. The Eritreans have relatively more mechanized units, more tanks and more artillery. They have a huge arsenal of ammunition. They don't have any problem because they have taken a lot from the Ethiopian army and they are being replenished continuously from Addis Ababa. Logistical support is from Eritrea. Aerial support, we have to confirm yet, but زي أبتك زي كويناتنا تقرأي زي قبر زي نبري كوينت معنا أنا بحفشة سراويتنا إيرترا بزوحات وارات كابنا يبلتقنا مخازينو تاتن كامنا إثيوبيا سراويتن كم زوصدو قبل اليوم لما أبي أحمد بزوح أسوار يبهم كم زي نبري سلازينة كوينات زيادة كاب أبتك زي كوينات جميري سراي إيرترا تزارب نيرو إتا منغو خينو زرزلو سبا تاريخ من بعلتي تيبورناغي زبالو تجاشوا زبال أبزا حلفو نبتناي سنة فورين ريليشنز نا أفريكا كزارب كله إيرترا سراويتنا إيرترا معراب تقرأي هلو نابل حسوس نبري نساتهم ينعتاتهم يابديت زبزلو بقمت على كل جزء نيرترا نمسيتان قدام يتسلافي سيطان كابسات كان ناب سيطان كتب له زقرب سبي including drone support is coming from Asmara, from Eritrea. Command both as a strategic and operational level is mainly vested on Eritrean generals. So the main architect and implementer of this war is Eritrean government. የኢትዮጵያ መንግስት እንደ መንግስት እስኪፈቅድ ድረስ ማንኛውም የኢትዮ ኤርትራ ድንበር መዘጋቱን ይፋ ማድረግ አለበት። ከዚህ በኋላ ድንበሮቹ የኢትዮ ኤርትራ ድንበሮች ተዘግተዋል። በዛ በተዘጋበት ሁኔታ የምትንቀሳቀሱ አካላት ኃላፊነት ትወስዳላችሁ። በሌሊትም በቀንም ህግ የማስከበር ስራ እንሰራለን፣ እርምጃ እንወስዳለን። አሁን ቴክኖሎጂውም ስላለ كم تري وزلهم صمدو لبوزة فعلو دوب كعصلو وي زبل زلو دوب معتاو دوب مخفات كالي نجر تطو كبلا زخل تقام كم زي اللي كردا كالو things are getting نجرات ازيوم نخبودي يخرج سلو زلو نعقلت بزربا بزوحينا نسمع زلنا لذي صمدو امنا ربا شافت يروخم زولينا نرزلنا دوب عتيقة متنققتا محل اليفكا سبعات خودي يبلو من تغيرو متن سقوم توصل له مالو تكنولوجي له يزا تكنولوجي تبل تكال شما تبلاشي بكا
أمس مرداتها حزب ما أمس أمونجو هجدفنا أمونجو هزواويان حرنا التجراين عايز بال حزب هزواويان عداك ترخيو أو زلمة بس ترخيو بما ترخيو هجدف نهيد صراحة ما هنقرأك نهي صنحني بوي ناوي نهي هجدف كادرتاتن نهي هو حد كادرتاتن عليلهم بانديرات قدينهم أتاقعهم قويلهم كيدهم أوريدي أو كعبدوا قرم قيرم بامليسهم لندحرنا يقدفنا هي كندزز أكل كادرتات ندحر لهم كوينه وحتى نقدفن مو then you have a bigger problem كالز عبيت أجمع زلكم مخنياتو كندزز أكل نا يقدفن هي هو حتى كادر ندحر له كوينه مزيك تقدمون أي تخيلنيها مخنياتو بين خاطريف كخمسة لها كرداكا خلالو كنتات نايتجراي أزيو كبيد الناخوني خيدالو يقداس تجارو أجمع من مفتاح نتازلاتهم عدل أجمع من مفتاح كنزو تكملوا نحشوية كتكملوا زمرت وحدات هيكونون ኤርትራን ትግራይን ዘሎ ርክብ አንቱ ክትገልጽ ከለኻ መንጎ ክልቲኡ ህዝቢ ዘሎ ክልቲኡ ዓዲ ዝነብር ዘሎ ትግራይ ርክብ ተሓሒዝካ ብደም ተኣሳሰረት ዝቐረበ ንህዝቢ ትግራይ እውን ሓው ህዝቢ ምዃኑ እንዳገለጽካ ነርካ ሙምሲ ተተሓሒዙ ሓደ ምንቅስቃስ ኣሎ ውዳጉ ዕላው ኮይኑ ድዩ ይኮነና ይፈልጥን ግን ኣብ ወፃኢ እውን ዝነብሩ ብርክት ዝበሉ ኣባላት ካብ ትግራይ እውን ካብ ኤርትራ እውን ዘለውሉ ሓደ ምንቅስቃስ ኣሎ ምንቅስቃስ ሕብረት ተጋሩ ትንሳኤ ምድረ ግዕዝ ወይ ከዓ ሕተት ዝብል ودا بدينا خنولو منقصاص دينا خنولو مسو تتحاحزون عملها امانيل هو او قروا غزي هفت منقصاص عملكين كلها ايت علامه مالت امونغو حزب تግራይ حزب ኤርትራን ዘሎ ርክብ ከመይ መንገዲ እዩ ክቅፅል ትገው ማለት ሓስቡ ዘለኹም ከም ኣማኒኤል እውን ኣሞንጎ ትግራይና ኣሞንጎ ኤርትራን ዘሎሲ ስትራቴጂካሊ ሓሲብ ካሉ ብከመይ መንገዲ ክቅፅል እዩ ብሄርታኛ እየትብላለኻ ብሄርተኝነት ሰብ ትግራይ መብዛሕትኡ ግዜ ትግራይ ሃገር ምግባር ተሓዚ ዘላ ካርታ ተቐቢሉ ንቅድሚት ክቅፅል ዝደሊ ወይ ከዓ ሃገር ገይሩ ከውፅእ ዝደሊ ብሄርተኛ ኣሎ ፍርቁ ድማ ኣሞንጎ ትግራይን ኣብ ኤርትራን ኣብ ኢትዮጵያን ዘሎ ትግራይ ድማ ናብ ሓደ ምፅኡ ዓባይ ትግራይ ክምስረት እየ ዝብል እውን ኣሎ ኣብዚ ግን ብጣዕሚ ከቢድ ዝኾነት ብሄራውን ቃልሲ ድማ ሕለኽላኽ ከም ዝገብሩ ከቢድ ከም ዝገብሩ እውን ዝገልፅሎም ምሲ ተተሓሒዙ ምስትናትካ ዓላማ ዝጋጭ ነገር ደይብሉን መዓዝ ክትዕውትዎ እንታይ ክተምፅኡ ካሊእ ብሄራዊ ጎንፅሩ የምፅን ኦኬ ሕዚ መጀመርያ ታነታ የክሬዝ ደሊ ናይ ትግራይ ባህጊ ሃገርነት ስዊሉ ካብ ኢትዮጵያ ምንፃል ጀኮነስ ናብ ነባር መንነትና ናብ ነባር ብራኸና ናፍቲ ዝግበአና ባይታ ምምላስ እዩ ዝብል ሶ ሕዚ ነባር መንነትና ታዩ ማለት ተጋሩስ መንና ንሕና ብትክክል ንዋዕልና ዝገልጠና ተጋሩ ኢና ንውለሉ መግለጽታትና ስታይታ እዮም ዝብል ክንፍትሽ ዘለና ሓደ እቲ ኣክሱማዊ ስልጣነ كم زاتريوم زلخم يم شجرناتك كند جوبوز خون عب شجرنا أنا بركة خلا خاسي زي يلا نجار كهو تتوسي كلهم يوم كحدا I think دا نساتهم زا تقرأي تبع الحجر أقسم دو قلو دا يبلو بتأبي أقسم دو جن عفريد دا يبل بزيد ما قلي إثيوبيا عندما هو تتانا إذا حجر زي موداتها كم زي يبلو خنا قرأ كميلة أبزخا حالة إثيوبيا ورقيبا نيرتا أقسم جلس ኒስዎ እንታይ መባል በጽሕሎ ናይ ቀደም ቪዲዮ ይመስለን ግን ስምዑ ወብዝዳህ ያንን መጽሐፍ ተቀብሎ ለማን የሰጠው ለኖህ ነው ኖህ በመርከቧ ተረፈው ከዛ ለልጆቹ ሰጠ ልጆቹ ሲዋረድ እዚሁ ኢትዮጵያ ውስጥ ኑሮ ነው መጽሐፍ የወጣው በግዕዝና በአማርኛ የተጻፈው መጽሐፍ ነው ሄኖክ ኢትዮጵያዊ ነው እያልከኝ ያለው ሄኖክ ብቻ አይደለም ኢትዮጵያዊ አዳም ዮሐንም እዚህ ኢትዮጵያ ውስጥ የነበሩ ናቸው አዳም ዮሐን አብርሃም ራሱ ማለት ነው ኢትዮጵያ ውስጥ የነበረ እንደነበረ በብዙ ምሳሌ ላስረዳ እችላለሁ كفتري وزلوا بزتايب لولو أدامن هيوانن أبز نيرو أتا أنا تسنح لهم تاباج جونا بتبيعي نيرو خيب لونا كفرية من الباقي بلون خونيم أملاقسي أبي أباج جوي نيرو قال ما زبل تيورون هلوا مخونيم it's just ridiculous انت من تايم كبس حتى تتازمة مركبنا إنه هو نبي تبيعي أدامن هيوان أبو نيرو أبراهام أبو نيرو ما تشمت تقدايناتكم أي ودان ديجن زي خاطي تهو تتا أمانة سب أب جرانديوس زي العبيت أمن تقينو أمو داتا أكم زعين الدلوجن سكات خمس غير كم نبرجر كخاطريو سلزي أزياتهم بس ما عمي لو نتازل لاتهم تقرأي دي أقول كم هجر يوم كجبروها كم كشد يوم كجبروها نو عمز ملكات قينو أبتازل لاتك بس ما عمي كقداي كهند تجبر زي مخانة جرات إرتراز بال هجريو بعنسخة تتنتنو هجر وناي كونن جندهان زبنا ميديا سلزخونة ذهبك
توت كتب التخليها مودة تاجن نتصم دو ناب كالن متمزاز جبر أجندة مخانو إن نرجلنا نابتهم دم بدراما خاخن كي دراما ناي بوليتيكا خا كل زياد لا يو ما يتصل دس قانن هاي لأن كان زلاد ما سمعوا لا يبزي أبزي سمعوا وزي كم حدا قد أسجيرهم يمزق قبل نافي وتهدر عتق زعطة وتهدر حزب عليك أتخلي تدا مولو تتسلع لي باجت تدا أنا راح نسويهم كيف لي تدا من يغسل عليك من يغسل عليك جنزب على أمتي برت على أمتي يا أخوان انت خابم شنا نحن نورد لنا انت ببرت كاك تيجي هتورد ترى ما كاسنا نقول من انت ودي ان خمون قلت كمادا الله يبرين كمادا الله يبرين ابي يوكرين كمادا الله يبرين انت كنت سمعنا ليش صوتنا بدريمي لو اتقاسس بالسي فاندت بكا مغنياتو انتاي ديم دريد لو سمحكم وكيم نززنا رايو سلوز وعلزلو قال سمعلت بجنزب ناي كالوت انجوي تقبر دا امبر بعالخا خيكا كرتت بلو لي كونن سلازي زعجي حدا كما حدا عبد دبلوماسي زرزلو مزي تيبورناغي سلتراخبو لوطي يمصال لوط كمص كم زخل دما كنا عمن كنكلالنا سلازي محجة عبيت مراحتك كم بعد قيصر نيكولاس كمنوا لويس شامناي تفلالي منغست هايل مريم قدافي كود كخلوس وطق يمسلو من نيرو እና በላይ ድራማ ዝገብር ዘሎ ነዚያቶም ተስፋን ሃፋን ንምሃብ ነተን 85 ሽሕ ዝተዋሃባ ንኻላይ ዓመት ከም መሓላልፍዎን ስለዘሊ ዘሎ እንጌራ ንኽበልዕ ዝጥቀመሉ ጌም ምዃኑ ኢና ንርኢ ዘለና ኣምፂካ ነዚኦም በሎም ይኮይኑ ዘሎ I think እቲ ተቃውሞ ዝበሃል ላብ ከመይ ደረጃ ወሪዱ ከም ዘሎ ጽብቕቲ ዝኾነ ዘረባ ግን እዚኣ ነይራ ንዑ ተረዳእቶ ተቃውሞ ከምዚኣ ገንዘብ ባዕላ ኣምፂ ብረት ባዕላ ኣምፂ ይኾን انت خابم شنا نحن نورد لنا انت ببرت كاك تيجي هتورد ترى ما كاسنا نقول من انت ودي ان خمون قلت كمادا الله امس خاصم علي معرخ اندي عينت عشنت سماي طقس زخون عشنت كافلطت حرا كابيتان زبحال ناي امريكا نفرت حزنا خمصي ناي دنسي يصبي نير يبلا يصبي نير بباراشوت كنوردينا بسمر ايلني أماي كلمة ترات مدري إرفراز وكل سراويت ندلحك قريب كاسي بباراشوت أسمر أخذ ورد عند مريم تساليم كاتم مالس تملس لير مدك كاتدرال عند مريم ومسجد تساليم كا ختملس دينيرو تمدبكا سراويت بدحرت قريب كا بباراشوت أسمر أخذ حلبنا ما سنت مدك دحار كا خابيتن سنة فارق حزق مسيب لأن نيرو أميني نير حد قنتلي مني بعدمو خاب يوكرين تمال على برين مسبله انسسا مخانصب كله فلطي راح تقطمي ود تا برين رين تبل تود علاتا يوكرين كا رين تبل تود علاتا كابو تمال علي كا بيناي مخنيات انت خايا خنت هتقبر زغل حتى تاغرسوني رين ابتي درفي رين كود الله تانكي خاب تركي كي سلازو دا مالك كي تودت يا كي تانكي خاب تركي بجمال ديم فتاتحكم صوا لامدا درون كاب جرمن ن سلازو دا درون تمال علي كاب جرمن عيبا سنبس كزادري هذا لنا تزرما يقدفلو من حتى يقدفلو من جن كاب أن تكون تزفلت يخجل تزغل أزازر بازيا كان كتسرين على سلة سغني let's have a good moment sometimes كتسحقون على لك أنا مسخا ميزاني كمان كقرب يدلني مخنياتو السخات دالو زقونة تحسته يلهم بزي كورات فيديو بزي حدارنا يسبب زعما نبرانا يسبب وليدو على جاي حقوس كم زخيلو سلو ميديا خمسيلو دبلي خمسيلو نكاي خاطر دالو سخا سخان سلطنا خمي يوتيوبر يبحال بايزوي سلطنا يوتيوبر ايكون بخمي خا يوتيوبر زقونة بدبات زي دالو يوتيوبر تولو قراري تزمت ولا حد زي تلوت أسب وفي كل زعمتها بخامة في داتا زارة بختلوت زي خلص تراهم كبكا بس بعتنا تعال كم زاتري وازل لهم تاباس ترزيادة يبازل لا تكونتات it's not that it's really crazy man it's okay تي أمو داتا تا أجندة علامة نصور تزينيرو أكم زكونتات كودق كم زخل ما نمسب زقم توزن بريو زقرم كونتات هنا يكونن but على هذا الجزء
أتي بوليتيكا زبال تفشنا كقاط مخلو انتاي كم زمسل حنت نجر كنجركم اتك عالس زبال أبزوان زي كاب دراما وتيوب أب تاريخك ساب زي تملسة ترجم كل ويكلني عالس كتب مهارة دليقة عالس انتاي كم زمسل نزل سمعج إسران تشعتن عامتات زغبرو مستيرا كافرنا لمرتن مسواتن قال هزبي إرترا زقلس مستير اتقنا ودع عسرت حار عامتن كلوز تسلفن موقعاتو بوازبي ناب إذن أبوز بس حن تسفعلم تازرقز أفنجي لأقروت راي قريسي حلفتن فرزرقو أب علم نغي قدفون كالق كبير بدوفت إرعام تزاري بالله فلدي كل جزء دمخني يلف لنا سب دهان كم زيا حجي قريب ناينا عن ترمادي تريفان عن تعرف تريفان أنا أوي قريبة حجسي وانا تا مستير كوس عيد لني تسقم سانك مهرمتي دحر مهرمتي زغون سمعت عم نفسي أي تغسل حجي أميدا أي ردا كاني حجي تكاد لاي دحر ناس الناس فليتوا نفسه ولد جاي ولد نسي دحر ناس الناس فليتوا حجي كله تدولد ولده تدولد كا تسجم متعت مالتي هجي كل جزء وأتي حبرة سمو هانو بزي ولا كيد كبيدو كاتوانه عجوز كونكا مخالي معلتا أخيلا مالتي إذا عسران شعتن عمد ناس أبكب ليه يعني رزيا لو معلت زارب له نلقى هالتي ما جسم يسيف على سبعة حكيم أجمس أم تسمع مالتي مزانو خا أتا أمري قندي كم Oh my god. Yeah, تاجر كندي زي سمعنا يو كندي جننات كندي تاريخ كم زلوا يقعد فلت but it's really sad man. بزخونة yeah هاجر بخمي كم زمس وانت ده ترديوكا أبوليتيكا ودراما ختنبر نبورجر كهات وزدو بس كيف زيادة نشتي يسمعوا لي برز لهم انقو حقسكم انقو عقعكم يوهانا كبلكم فوتو علامة نايزي organization زي مستناي محبر إرترا مزيكينيهات علامة مالت إرتراو من النت سرت زقبري معبالي سنة باب حقرنا الزبل سرح أبقمينا زول حاسبنا زلنا علامة خا عبشتون موقعنا كلات حلفنا سلوزخوني بخبرتهم عدمناكم على بريتا نيتك نيل ارتنو اللو قدر دانوك فيسبوك لخر استديوهات على استديو كنت خنعمو حضراني كمون على سياتل كم زاتري وازل لهم محبرنا الأمانة سنة ومنياتات إيرترا زبل كم تري وازل لهم حنت فيديو أبزا channel زي أوريدنا لنا كاب Artists for Eritrea زبل organization بزح أكد تحس الأمات زلوا محبر هذا عبي إيفنت كجبريا بأمريكا لأنه كله تم أمريكا كتساتفوا تقولوا حدا راهم كيتكم تساتفوا مغنياتو الأمانة إذا محبر حدا بمنقص استماع خليو كالاي دما أبدأ نزلوا سنة وبنياتات ديكونك عند علامو أوش تعد نزلوا كم محبر تتباب organized بزخونة مس عالم كورادر زخل درجة نكعز كجبرو زعرو زلويهم سلزي أبتا فيديو زياون أب كومنت سكشن كقتفلكم نبين هذا فيديو دما أب يوتيوب ناتيجي ريالهم كيتكم رأيوا بليز دقفوهم كل زبلوا زلوا أب جدرا رالاتكم كم زاتري وازلهم يتمثل أبو خيتكم أبتا تحت تاريخهم أبزا قدامي كومنت علاتكم تاتبل نت محبر كتحجزوا أبا كتحجزوا تدليهم أبا علاتكم تا لينك نايت محبر لينك لا أبا حجزوا أكن نقول سب نمحجاس نزي محبر تحجز كان بزو حسابات كحجز غليو استماع غليو سلزي حضرهم نزي إيفنت ناتهم تساتفوا لهم نتز زخدوا زلوا قعزة معناتهم أبي إرترا زلوا نولد ولد دموز زلوا كن حجزوا تدلينا نزيهم كن حجزهم كن كلال لنا نساتهم لما نزي عبيت سنة ببنياتات 5 سنتيم كي تخفلوا بجنزبهم بقلبتهم زقيولو سلازلو إحنا دما ذكاء لنا دقف بمقبار نتحسب نتقدس حسب هجرنا كتمعبل تقينا ب5 عينة أورجانيزيشن السيز معبل أم نفس وكف تتودب محبرنا بروفيشنالز ناي اي تي ناي فارماسي ناي سنت باب ناي كل تاكيدهم ببناتهم قود خلو نعتاتهم تدقيف كاساتهم نت محبر يحجزوا حجرد مابوت حجز ب5 من قدينا نحجز نغل نزي قدوس حساب دما كل خاتكم تساتيفكم زكالكم كتحجزوا تسفى نقبر ارجع بكلهم زي ما
ድምፂ ኢና ንሰምዕ ስለዚ I really want you to support ኣብዚ ከይድኩም ንነፍሲ ወከፎም ክትሕግዙ እየ ዝምሕፀን ዘለኹ ከም ንሪኦ ዘለና ያ ቀሊል ኣይኮነንቲ ብድሆታት ዘሎ ግን ኣብ መወዳእታ ንሕና ንዓድና ንእሽተይ ኣበርክቶ ክንገብር ተኽኢልና ብውይይት ሓገዝ ዝመፅእ እናበልኩና ኢሎም ማርስ ኣብዚ ጉዳይ ላይክ ግበሩ ሸር ግበሩ ሪቶኹምን ሓሳብኩምን ብሃናፁ መንገዲ ግደፍ እናበልኩም እዚኣ ክገድፈኩም عليك يحكسن عبي دم حفاري هالعرفي في دين دودو بحزم